السلام علیکم، خبرناک میں خوش آمدید. میں ہوں آپ کا ہوسٹ آفتاب اقبال. خواتین و حضرات، جیسا کہ آپ جانتے ہیں کہ آج کا شو گزشتہ سے پیوستہ ہے. اس کا ایک حصہ ہم آپ کو کل دکھا چکے ہیں. آج پیش خدمت ہے اس کا اگلا حصہ، اور ہم کنٹینیو کریں گے اپنے مہمان ڈمی میوزیم سے آئے چیف منسٹر پنجاب سے. اچھا سر، اس استعفے پہ نا بات کر رہے ہیں جو آپ کے ہیلتھ منسٹر نے کچھ عرصہ پہلے دیا. نہیں، کسی کوئی اور بات کرتے وہ نہیں کرتے. میں صرف اتنا پوچھنا چاہتا ہوں کہ کیا یہ الزام درست ہے کہ آپ نے واقعی سب کے سامنے ان کی ضرورت سے زیادہ سرزنش کر دی؟ اس کا جواب میں دوں گا. میں وہاں موجود تھا. تو یہ وہاں موجود نہیں تھے؟ یہ کہاں ہوتے ہیں؟ لگتا ہے کہ یہ وہاں ہیں، لیکن یہ وہاں نہیں ہوتے، یہ کہیں اور ہوتے ہیں. کہیں اور سے مراد کیا؟ وہ بات سنیں، وہ پاگل آدمی ہے، وہ جاہل آدمی ہے. نہیں، لیکن ہمیں کوئی اسکولنگ نہیں. سر یہ تو پوچھ رہے تھے کہ آپ ہوتے کہاں ہیں؟ میں اگر وہاں پر نہیں تھا تو میری جگہ کیا کسی پوترے نے آ کے اس کی سرزنش کی ہے؟ وہاں موجود تھا. مجھے یہ بتائیے آپ ہوتے کدھر ہیں؟ وہ کہتے ہیں نا کہ آپ وہاں پہ موجود. ہماری پرفارمنس تھی. آپ دیکھیے میاں نواز شریف کی دوبارہ حکومت آئی ہے. بالکل، اور ہمیشہ بھی آئے گی. آپ کی حکومت، نواز شریف صاحب کی حکومت، حمزہ شریف کی حکومت، سب کی حکومت آئے گی، اور آپ کا سب سلسلہ چلتا رہے گا ہمیشہ کے لیے. آپ یقین جانے آپ تو حکومتوں میں پی ایچ ڈی کریں گے. مجھے لگتا ہے ایک دن اس کی حکومت بھی ذرا کوٹ رہے ہیں، بھی کچھ سیٹ مل میاں صاحب دیکھیں، میاں صاحب ذرا سوچئے کہ تصویر بنے بیٹھے. جی سر، میرا خادم اعلیٰ پنجاب سے سوال ہے کہ کیا ان کے اپنے خاندان کا کوئی بچہ بھی دانش اسکول میں پڑھ رہا ہے؟ ویری گڈ کوشچن. میرے جواب کو ذرا غور سے سنیے. بڑا اچھا سوال اس نے کیا ہے. میرے سارے بچے کو کالج گوئنگ ہے. ہاں جی، آپ کے سارے بچے تو ماشاءاللہ سارے جوان ہو چکے ہیں. جی، اسکول گوئنگ فی الحال نہیں ہے. اس کا کیا مطلب ہے یہ؟ آپ لوگ دعا کریں اللہ خوشی دکھائے. میں نہیں میاں صاحب سیریسلی بتا میں دیجئے. ان کو منع کیجئے. جب میری بات ہوتی ہے گنجی کھوسری بیچ میں نہ بولا جائے. یہ ڈسٹرب کرتا ہے بار بار، اور میں جوتی اتار کے اس کے ٹینٹ اسے اصل میں پتہ نہیں ہے نا کہ آپ کے بچے ماشاءاللہ سارے کے سارے کالج گوئنگ، بلکہ کالجوں سے فارغ ہو چکے ہیں. وہ تو ہو گیا، یہ بات تو میں نے کر دی تھی. آگے اسکول والی بات میں اس نے لت کیوں اڑائی؟ اسی لیے نہیں سر، اگر کوئی چھوٹا بچہ ہوگا تو دانش اسکول میں جائے گا ہی نا سر. اس کا جواب یہ ہونا چاہیے تھا کہ اول تو میرا اسکول گوئنگ بچہ کوئی نہیں ہے. میرے پوتوں پوتیوں میں سے اگر کوئی جانا چاہے گا تو میں اسے ضرور بھیجوں گا. میں وہی کہنا چاہ رہا تھا، بس وہ سلپ آف ٹنگ ہو گیا. یعنی سمجھے جب برائی سلپ آف ٹنگ نہیں، اس کی بات میں آپ کو امید فردہ نظر آئی. اس کی بات میں امید فردہ نظر آئی ہے، اور اس کی بات میں کیا کیا کچھ نظر آیا ہے. تو آپ میرے سب سے بڑے دشمن ہیں. جی سر، ان کا ہے کہ اگر آگے بڑھنا ہے تو الف بے پہ یقین رکھنا ہے. تو الف بے پہ یقین رکھ کے بھی ہمیں تعلیم میں نوکریاں نہیں مل رہی. ان کی حکومت نے اقتدار میں آنے سے پہلے بڑے بڑے وعدے کیے تھے کہ آتے ہی سرکاریاں نوکریاں نکال دیں گے، اور آج اقتدار میں آنے کے کتنے ماہ بعد بھی کوئی نوکری نہیں نکالی. تعلیم کو اگر وسیلہ روزگار بناؤ گے نا تو پھر تعلیم کا مقصد پورا نہیں ہوگا. تعلیم اپنے آپ کو منور کرنے کے لیے ہوتی ہے. اس وقت جو ان پڑھ لوگ ہیں وہ زیادہ برسر روزگار ہیں. جی سر، اشفاق احمد کہتے ہیں کہ بہترین انسان اپنے عمل سے پہچانا جاتا ہے، ورنہ اچھی باتیں تو دیواروں پہ بھی لکھی ہوتی ہیں. لیکن سی ایم صاحب کو جب ہم باتوں کے لحاظ سے دیکھتے ہیں تو بڑے اچھے لگتے ہیں، لیکن پریکٹیکلی جو ہے یہ کوئی اتنی خاص نہیں لگتی. ناکام سیاستدانوں میں شمار ہوتا ہے ان کا. جب باتوں کے لحاظ سے تم بھی بڑی اچھی لگتی ہو. میں ٹیڑے میڑے سے کیوٹ سے ماشاءاللہ اتنے پیارے سے لڑکے. اچھا کرتے کیا ہو یہ بتاؤ؟ کیا کرتے ہو؟ نہ کیا کریں، اس طرح نہ کیا کریں. تو ہٹو نا، میں آپ سے بات تھوڑی کر رہا ہوں، میں تو اس سے بات کر رہا ہوں. بتاؤ کیا بتایا آپ کو؟ اور پیچھو مالشیے نو ہٹا دے، ان کو اٹھن کا کوئی فائدہ نہیں. کیا بتایا آپ کو؟ اچھا وہ جو مجھ پہ اتنی تنقید کر رہا ہے تو میں اس سے دو چار باتیں نہیں کر سکتا؟ کیا ہو گیا؟ تو وہ اچھا خاصا سٹاؤٹ بچہ ہے، اس نے کیا ایسی بات کی ہے؟ سٹاؤٹ بچہ؟ ہٹ بدماش. اچھا جی، ماجبین مینگل صاحبہ سے بات کرتے ہیں. آپ تشریف لائی ہیں نوشکی سے. بلوچستان کا ضلع نوشکی پاکستان کے پسماندہ ترین اضلاع میں سے ایک ہے. ماجبین پچھلے 23 سالوں سے نوشکی میں بچوں کو تعلیم کے زیور سے آراستہ کر رہی ہے. نوشکی میں اکثر بچے ایسے گھروں سے آتے ہیں جن میں تعلیمی شعور نہیں ہے. جو کچھ ہمیں کرنا پڑتا ہے دوران کلاس، ہوم ورک یا سمجھانے کا مسئلہ، مطلب گھروں سے فیڈ بیک کوئی نہیں ہے. پھر دوسرا مسئلہ ہے کہ نوشکی میں ماہرین تعلیم نہیں ہے کہ ہم اپنی تعلیمی مشکلات میں ان سے مدد لے سکیں. مہاجبین پاکستان میں پڑھائے جانے والے نصاب کے اوپر بھی تنقید کرتی ہیں. اس طریقے تدریس سے ان کو پڑھائے. ہمارا نصاب بھی فیڈرل بورڈ ہی بناتا ہے. تو فیڈرل اسلام آباد میں بیٹھ کے نوشکی کے آلات کے متعلق
निसाब बनाना या फिर नौशकी क्या पूरे बलूचिस्तान बहुत मुश्किल है। हमारे निसाब में कुछ टॉपिक ऐसे आते हैं जिससे हम वाकिफ नहीं, हमारे बच्चे कैसे उनसे वाकिफ हो सकते हैं। माँ जबीन के ख्यालात हमारे लिए मशले राह हैं। माँ जबीन, हम आपको सलाम पेश करते हैं। सबसे पहले तो मैं आपसे ये पूछना चाहूंगा कि नौशकी और गिरदो नवा, यहां पर अगर कोई चीज मुश्तरक है, कोई कदर मुश्तरक है, तो गुर्बत है, पसमानदगी है। आखिर क्या वजह ये गुर्बत इन इलाकों की खत्म क्यों नहीं हो रही? इसकी वजह इस्लामाबाद के बुजुर्गमैर हैं जो वहां बैठे हैं, या आपके वडेरे, आपके ट्राइबल चीफ? डिस्ट्रिक्ट नौशकी अब तक मैं बात कर लूं तो वहाँ पर है, ऐसा ही है जी। वहाँ पर वडेरा नहीं है, इस्लामाबाद रुकावट। हमारी वसातत से आप अपनी आवाज को पहुंचाइए, बताइए आज के इस्लामाबाद आज किस तरह हाल है। हमें फैसिलिटीज नहीं दे रहे, क्या हमारी तरफ facility- तवज्जो ही नहीं दे रहे। नहीं, ये इस्लामाबाद का मसला तो है नहीं, ये मसला तो कोयटा का है। एजुकेशन अब सूबाई हेड है, ये फेडरल गवर्नमेंट का इससे ताल्लुक कोई नहीं है। फंड तो इस्लामाबाद देता है। नहीं जी, हमारा नहीं। जो बलूचिस्तान यूनिवर्सिटी है, कदीम तरीन यूनिवर्सिटी है। देखें जी, इस एनएफसी अवार्ड के बाद ये सारा कुछ अब प्रोविंशियल हो चुका है। यही तो प्रॉब्लम है, ट्रेजेडी ये है कि इस कदर बड़ा गैप है कम्युनिकेशन का कि हमारे इवन पढ़े लिखे तबके को भी ये नहीं पता कि 18वीं तरमीम के बाद क्या चीज कहां से रखी थी, अब कहां जा पहुंची है। तो इसमें कोई शक नहीं कि फेडरल गवर्नमेंट को बहरहाल एक बड़ा रोल, अहम रोल प्ले करना चाहिए। आपको अपनी नजरें बजाय इस्लामाबाद के कोयटा पर मरकूज करनी चाहिए, और हम इधर से मीडिया के जरिए आपकी आवाज हर उस जगह पहुंचाने को तैयार हैं और पहुंचा भी रहे हैं जो मैटर करती हैं। हमारे इलाके में स्कूल तो काफी है, छोटा सा डिस्ट्रिक्ट है, बिखरी हुई आबादी है, लेकिन फिर भी वहाँ पर 12 हाई स्कूल है, 20 मिडिल स्कूल है, अच्छा, और 49 प्राइमरी स्कूल है। वाह। लेकिन हमारे 12 हाई स्कूलों में से सिर्फ 5 स्कूल में 8 टीचर है। एसएसटीज मेरे ख्याल में 4-5 स्कूल एसएसटीज है, ना सेल्स टीचर्स नहीं है हमारे पास। असल प्रॉब्लम जो डर्थ है ना, जो कमी है, वो ह्यूमन रिसोर्स की है। पढ़े लिखे लोगों की शदीद किल्लत है वहां पर। ख़वातीन हज़रात, जैसा कि आप जानते हैं, इमरान बॉबी हमारे कार्टूनिस्ट दोस्त हैं, वक्तन फवक्तन हम इन्हें बुलाते रहते हैं। पिछली ईद पर इनका बनाया हुआ कार्टून बड़ा सुपर हिट रहा। आज फिर आपके सामने इन्होंने कुछ चीजें ड्रॉ की हैं। बज़ाहिर तो ऊपर शेर है, नीचे एक स्टैग है 12 सिंगा, उससे नीचे कैंगरू है, नीचे उसके एक खरगोश है और कछुआ। अगर आप इस तस्वीर को गौर से देखें, हाँ जी, तो इस तस्वीर में भी दिखाया गया है कि शेर सबसे ऊपर है। शेर, देखिए, शेर सबसे ऊपर है जी, सबसे ऊपर है, और किस शान से शेर। मियां साहब ये शेर नहीं, और ताड़ा फुफड़, ये पेट्रोल की कीमत है। हाँ जी। इसमें कहाँ पेट्रोल की कीमत का तज़किरा? कौन सा शेर है जो पेट्रोल पे चलता है? बताइए, जरा सोचिए, बोलिए बॉबी साहब। जानवर विखा के मांगते हो। बॉबी साहब ਜਿਹੜੇ ਕਾਰਟੂਨ ਬਣਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਇਹ ਪਹਿਲੇ ਚਿੜੀਆ ਘਰ 'ਚ ਗੱਟਾ ਵੇਚਦੇ ਸੀ। मुझे वैसे बड़ी हैरत है कि आड़ू ग्रेनेड ने इस कदर जहानत से भरपूर बात कैसे कर ली कि ये पेट्रोल की कीमत है। आड़ू ग्रेनेड ਇਹੋ ਜੀ ਗੱਲ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ? मैं को 18वीं मंजिल तो डिगे हैं थले। जी मेरा तो ख्याल है कि आ ਜਿਹੜੀਆਂ ਚੀਜ਼ਾਂ तेज रफ्तारी नाल भजियां नसियां जा रही हैं, हाँ जी, ये जुल्म, बदअमनी, ज्यादती, बेइंसाफी। अच्छा, आ ਜਿਹੜਾ कच्छु कुमा है ना जी तले, कछुआ जो सबसे नीचे है, ये सब ये तालीम उर्दू में मास्टर जी उर्दू में बताए ना, ये जो कच्छु कुमा है जी ये नीचे, कछुआ। ये दरअसल तालीम और तरक्की है हमारे मुल्क में। ओए होए होए, यानी तालीम का हाल ये है। ये वैसे सर बड़ी हद तक वजन है मास्टर जी की बात कि एजुकेशन के लिए जो रकम आपने मुख्तस कर रखी है वो कम से कम 4% तो होनी चाहिए ना हमारी जीडीपी का। उनका इशारा हमारी तरफ नहीं था। नहीं, आपकी तरफ क्या, आपकी हुकूमत फेडरल भी आपकी है और पंजाब में भी आप है। मियां साहब ਤੁਹਾਡਾ शेर वेखो बड़ा कमजोर लगता पे है। शेर कमजोर नहीं होता सादक, पैंतर को बकरा है। बॉबी साहब ये खरगोश क्या कर रहा है? ਇਹਨੂੰ ਤੇ ਮੁਅੱਤਲ ਕਰੋ ਸਰ। ਬੋਬੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਸਿਹਤ ਵੇਖੋ और कोट पैंट ਵੇਖੋ। तो पता है कहाँ के आई हैं? कहाँ के सर? ओकाड़ा से आए हैं। वाह, सारी चीजें ने चोरी कीतियां उतो। ते बॉबी भाई सिर्फ जानवरों दी फोटो बनाते हो?
यार आप माइक में बात करें ना, ये ले। सर मेरी आप कोई भी आइडिया देते हैं तो मैक्सिमम मैं 2 या 3 मिनट में पूरा एक आइडिया ड्रा कर लेता हूँ। ਤੁਸੀਂ ਥੋੜਾ ਘੱਟ ਬੋਲਿਆ ਕਰੋ, ਜਿੱਦੀ ਤੁਹਾਡੀ ਸਿਹਤ ਹੈ ਕਿਤੇ ਬੇਹੋਸ਼ ਹੀ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਅੱਛਾ ਪਹਿਲੇ ਕਾਰਟੂਨ ਬਣਾਉਣ ਦਾ ਸ਼ੌਕ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪੈਦਾ ਹੋਇਆ? ਬਸ ਇਹਨਾਂ ਨੇ ਸ਼ੀਸ਼ੇ 'ਚ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਦੇਖਿਆ। मोदी साहब जिंदगी में पहली दंदल कब पड़ी थी आप? ਅੱਛਾ ਜੀ ਰੋਟੀ ਖਾਂਦੇ ਕਦੀ ਨਾਮ ਇਹ ਉਗਾੜੇ ਹੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਨਵੇਸ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ। ਹਾਂ ਆਵਾਜ਼ ਥੋੜੀ ਤੇਜ਼ ਹੁੰਦੀ ਆ ਜ਼ਹਿਰ ਚਟਣ ਵਾਲੀ ਚਮਚੀ ਵਰਗਾ ਮੂੰਹ ਤੁਹਾਡਾ। ਕਿਸ ਸਾਲ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਸੀ ਕਿ ਮੈਂ ਇਨਸਾਨ ਹਾਂ? ਅੱਛਾ ਸੋਚ ਕੇ ਦੱਸੋ, ਤੁਹਾਨੂੰ ਬੜਾ ਟਾਈਮ। आइंदा बनाओगे कार्टून? जरूर सर, आप हुक्म करें कि मैं क्या ड्रा करूं, जो भी आप कहते हैं। चलिए जी आप बताइए क्या ड्रॉ करें? ਇਹ ਥੋੜੇ ਜਿਹੇ ਛੁਹਾਰੇ ਬਣਾ ਦਿਓ, ਇੱਕ ਨਾਤ ਬਣਾ ਦਿਓ, ਹੋਰ ਕੀ ਬਣਾਉਣਾ ਹੈ ਦੱਸ ਦੇ। ਪਿੱਛੇ ਬਾਜੇ ਵਾਲੇ ਬਣਾ ਦਿਓ। ਮਾਸਟਰ ਸਾਹਿਬ ਦੀ ਬਣਾ ਸਕਦੇ ਫੋਟੋ? ਕਿਆ ਕੈਂਗਰੂ ਕੌਣ ਹੈ? We'll take a break. Stay with us. Welcome back. अच्छा जी, बात करते हैं साइमा नाज साहिबा से। ये तशरीफ लाई हैं ख्वातीन हज़रात कराची से, मलीर से आपका ताल्लुक है। उस्ताद माँ बाप के बाद बच्चों के लिए सबसे करीबी शख्सियत होता है। उस्ताद और शागिर्द का रिश्ता डर और खौफ का नहीं बल्कि मोहब्बत और शफकत वाला होना चाहिए। लेकिन साइमा नाज इस हकीकत को अच्छी तरह समझ गई हैं। साइमा नाज मलीर कराची के एक पसमानदा गांव जाम कोंडा में बच्चों को तालीम देने के मिशन से मुंसलिक हैं। यहाँ जाम कोंडा में इन्हें बेइंतहा चैलेंज का सामना है। एक होता है ना सिटी लेवल के जो स्टूडेंट्स होते हैं उनमें और इनमें बहुत फर्क है। सिटी में पढ़ाना बहुत आसान है क्योंकि वहाँ का जो फैमिली बैकग्राउंड होता है वो बच्चों को सपोर्ट करता है। अगर पाकिस्तान में तरक्की याफ्ता ममालिक की फहरिस्त में शामिल होना है तो सिर्फ नौकरी पेशा लोग नहीं बल्कि हर पेशे में तालीम याफ्ता लोगों की जरूरत है। साइमा, हम आपको सलाम पेश करते हैं। मीडियम ऑफ इंस्ट्रक्शन है, ये बहुत बड़ा प्रॉब्लम है क्योंकि आप जिस इलाके में हैं वहां पर ज्यादा आबादी बलोच आबादी है, लेकिन मीडियम आपका जो है वो खालिस उर्दू है। तो ये क्या लैंग्वेज के कोई मसाइल भी हैं? हमारा स्कूल जिस इलाके में है वो मलीर का एक छोटा सा गांव है जाम खंडो, जहाँ पर ये स्कूल वाक़ है। ठीक। और उस स्कूल मतलब उस इलाके के अंदर 99% जो है वो बलोची स्पीकिंग स्टूडेंट्स हैं और 1% सिंधी स्पीकिंग स्टूडेंट्स हैं। तो लैंग्वेज बैरियर बिल्कुल है वहाँ पर, क्योंकि मैं वहाँ पर ELT यानी इंग्लिश लैंग्वेज सब्जेक्ट पढ़ाती हूँ। तो मुझे जो है डिफिकल्टी जो पेश आती है वो यही होती है कि क्लास के अंदर जो लेक्चर डिलीवर करना है, अब वो बच्चा जो कि बलोची स्पीकिंग है उसको पहले उर्दू सिखाना, उर्दू उसके लिए जो है एक सबसे बड़ा बैरियर होता है कि उसकी उर्दू ठीक नहीं होती। आपकी तरफ आते हैं मरियम उमरानी साहबा। उमर मारवी की जमीन पर सहराए थर, कुदरती हुस्न से मालामाल ये पाकिस्तान का एक खूबसूरत सहरा। धोरो नारो उमरकोट से 30 किलोमीटर के फासले पर मौजूद एक छोटा सा गांव है। यहाँ पर मौजूद गवर्नमेंट प्राइमरी स्कूल भी इस इलाके की पसमानदगी की झलक दिखाता है। मरियम भी एक ऐसी ही उस्तानी है जो इस मुआशरे की गुर्बत और तंग नजरी के बावजूद फर्शनासी से अपना मिशन पूरा कर रही है। जो औरत अपने पाँव पर खड़ी है तो उसकी वैल्यू है, और जो अपने पाँव पर नहीं खड़ी तो मेरी नजर में उसकी कोई वैल्यू नहीं है। मरियम के मुताबिक सियासी मदाखलत तालीमी निजाम की खराबी की असल वजह है। मरियम और इनकी साथी असातिज़ा शबाना और नसरीन इस पसमानदा इलाके में गैर रिवायती तालीम का फरोग दे रही हैं। शबाना, नसरीन और मरियम, हम आपको सलाम पेश करते हैं। आपके पैकेज को देखकर, आपकी गुफ्तगू सुनकर, जनरली इस इलाके के मामलात और मसाइल देखकर मुझे अंदाजा हुआ है कि अनफेयर मीन्स जो होते हैं, नकल करना इम्तहानात में, ये एक बहुत बड़ा अलमिया है। ये ऐसी है जैसे हमारे यहाँ इलेक्शन को रिग किया जाता है। क्या कहती हैं? मैं जो रिस्पॉन्सिबल ठहराऊंगी वो पेरेंट्स को कहूंगी। अच्छा। क्योंकि अगर वो देख रहे हैं अपने हाल
आंखों से देख रहे हैं कि एक बुराई जो है वो फैल रही है, तो उसके खिलाफ आवाज क्यों नहीं उठाते? पेरेंट्स क्यों आवाज उठाएं? पेरेंट्स तो खुद इस्तेफादा कर रहे हैं कि उनके बच्चे जो हैं वो पास हो रहे हैं, उन्हें क्या चाहिए? ये तो शर्म दिलाने की जरूरत भी है और उसके साथ साथ ताजीरात, सजा रखने की जरूरत है। सर जब तक सजा नहीं देंगे उस वक्त तक तो ये सिलसिला बढ़ता चला जाएगा। सर फिर गवर्नमेंट भी है, दोनों ही इन्वॉल्व है। अगेन ये कम्युनिटी भी इन्वॉल्व हो, इसमें हुकूमत भी साथ दे, मीडिया अपना रोल प्ले करे और सबसे बढ़कर इस कौम पर अल्लाह ताला अपना फजल करे तो कोई मामलात हो सकते हैं, वरना बिगाड़ इस हद तक ज्यादा है कि ये 3-4 स्टेक होल्डर्स मिलकर भी इस बुराई, इस खराबी को जड़ से नहीं उखाड़ सकते। मरियम उमरानी साहबा, डिस्ट्रिक्ट उमरकोट से आपका ताल्लुक है और उमरकोट ख्वातीनो हज़रात जन्म भूमि है मुगल शहनशाह अकबर आजम की। ये जो मुगल दरबार नहीं हम लगा बैठते हर दूसरे तीसरे दिन, हद्दे अदब गुस्ताख, हद्दे अदब, ओ अदब, हद्दे अदब, ओ अदब, हद्दे हद्दे हद्दे, हम शहनशाह हिंद है। तेन क्या चौबदार जी आली जा, आज का हमारा शेड्यूल बताया जाए। दादा नहीं आया बादशाह सलाम अपने दौर च कुछ स्कूल बने होंगे ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਜ ਇਹ ਦਿਨ ਤੇ ਸਾਨੂੰ ਵੇਖਣਾ ਪੈਂਦਾ। तुमने सिर्फ फतूहात की, सिर्फ कले बनाए, महल बनाए, कभी शाही महल्ले भी बनाए थे इन्होंने, कभी यूनिवर्सिटियां बनाने का ख्याल आया? बेवकूफ शख्स। और दादा नहीं होना 20 बारी बादशाह से बोलना पड़ेगा गया मान सिंह। अबे क्या है बे, पिछले महीने तो मैं था। और यार मैं किड़ी अजाब के फंस गया। तू अरे ठंग दिन बाद बदल जाता, कदी ये यार मैनू किते वेच आओ। अनारकली की तेरा स्यापा करा, मैनू दस दे बादशाह सलामत। नारकली ने किसी ने तो बना के रखा कर यार, है कर मैनू भी नाल बीच करवाता रहना। क्या करवाते रहते हो बीच? अनारकली जी बादशाह सलामत। कैसी हैं आप? मैं ठीक हूँ। लगता आलू पना से सिर च ना बाला बजा 47 वाली को गल करने। कैसी हैं आप, कैसी हैं आप? अनारकली मैं नहीं बोलती ना करना इस तरह को अच्छी गल है ना बोलती। नखरे क्या करें जो बड़ा मुंडा होना तो अब बादशाह यार है वो तरीके ना गल कर है। उसे क्या कहे बोलो सीधी तरह बादशाह जब कहते अनारकली ऐसे कहो। नहीं अनारकली क्या करे, क्या उसे खुद नहीं पता उसे क्या करवाना? की करवाना यार वो को मैनू दस मैं कर देना। ਉਹ ਮਹਿਸੂਸ ਸਾਹਿਬ ਦੇ ਡੇਲੇ ਬਾਹਰ ਆ ਗਏ। महसूस नहीं, महसूस। ओए सर महसूस चौबदार जी आली जा, जंग की तैयारी शुरू की जाए। तुम जंग कहते हैं किसको? तुम खाना खाने तो नहीं जा रहे? सारा ਅਸੀਂ ਮੰਗਣ ਨੂੰ ਜੰਗ ਕਹਿੰਦੇ ਆ। ਇਹ ਹੁਣ ਅਸੀਂ ਜਾਣਾ ਹੈ, ਕਿੰਨੀਆਂ ਰੋਟੀਆਂ ਅਸੀਂ ਫਤਹ ਕਰਕੇ ਆ ਜਾਣਾ। ਇੰਨਾ ਸਾਲਣ ਹੋਣਾ, ਜ਼ਰਦਾ ਹੋਣਾ ਸਾਡੇ ਕੋਲ। ਪਹਿਲੇ ਅਸੀਂ ਜਾ ਕੇ ਲਾਰੀ ਅੱਡੇ ਜੰਗ ਕਰਨੀ, पोस्ट ऑफिस स्टेशन जंग करनी, फिर लंडे च जाके जंग करनी, ते जदों असीं थक जाने फिर नारकली ते साडे कोल मौजूद है, फिर इहनूं दहा के जंग करनी। आलम पना ने एक बारी लंडे ते यलगार कर दी सर। लंडा बाजार? जी सर 160 जर्सियां फतह कीतियां सन। तो फिर क्या की? उधर रख के बेचियां। तो तीनों रात हम लेते हैं एक ब्रेक, हमारे साथ रहिए। वेलकम बैक। तीनों रात हमारा सेगमेंट है नसीर भाई का चैलेंज। जी इन आंखों की मस्ती के मस्ताने हजारों हैं, इन आंखों से वाबस्ता अफसाने हजारों हैं। गाना गुना मुका के ना फिर फकी जरूर खाना। आपने देखा आशा भोसले गाते गाते इन्होंने हबीब जालिब शुरू कर दिया। बाकी ये आंखों की मस्ती के इन आंखों की मस्ती के मैं नहीं मानता, मैं नहीं मानता। वैसे गाने को आप फिल्म से उठाकर मुशायरे में ले गए, ये कसूर आपसे बाकी सरजद हुआ। जी जनाब नसीर भाई। आवाज आशा भोसले, फिल्म का नाम है उमराव जान अदा, मुसीकार क़याम। जी नेक्स्ट।
کانوں کیتا پیار تیرے نال وے بے قدرا وے کانوں کیتا پیار تیرے نال وے تانے تیرے لوگ مینوں مار دے ہائے تانے تیرے لوگ مینوں مار دے ہس کے میں دیواں گل ٹال وے کانوں کیتا پیار تیرے نال وے. بیوٹیفل. نہ صرف چوائس آف سانگ, نہ صرف your choice of song is remarkable, you have a beautiful melody, you are a blessed man. جی آواز میڈم نور جہاں, فلم کا نام ہے سونا, موسیقار تھے وزیر افضل. بس یہ گانا خواتین حضرات اس لیے بھی ہمیں زیادہ پسند ہے کہ لمحہ موجود میں جو لیجنڈری موسیقار ہیں ان میں سر فہرست وزیر افضل صاحب ہیں, اور وزیر افضل صاحب خبرناک کے برانڈ امبیسڈر بھی ہیں, اس لیے ہمیں کچھ زیادہ ہی لگاؤ ہے ان کی کمپوزیشنز کے ساتھ. جی جناب. اپنے چبارے تے میں کھیلاں گیٹیاں ماردا گوانڈیاں دا منڈا سیٹیاں. بھائی ایڈی ایڈی موچے تیری کی کہڑے کام کی. جی نصیر بھائی. آواز میڈم نور جہاں کی, فلم کا نام ہے صحیح داتا. یہ 80 کے بعد کی پکچر. جی 80 کے بعد ہی اس قسم کی شاعری ہونی شروع ہوئی تھی, اس سے پہلے تو بڑا ٹھہراؤ تھا. یہ سیٹیاں اور گیٹیاں بہت بعد میں آئی ہیں. جی کبھی تو تم کو یاد آئیں گی وہ بہاریں وہ سما بھائی یہ بہت اچھا انٹرول پیس دیا اس نے ساتھ ایک, اور ہمنگ بھی ساتھ فری میں کر رہا ہے وہ. چلیں. کبھی تو تم کو یاد آئیں گی وہ بہاریں وہ سما. بہت اچھا گانا ہے لیکن حسب توفیق آپ نے اس کا ستیہ ناش کیا. جی نصیر بھائی. آواز احمد رشدی, فلم کا نام ہے چکوری, موسیقار روبن گوش. چکوری کی چکوری. چکوری بڑی لاجواب فلم تھی. فلم کا نام چکوری ہے, بھوک تو نہیں لگی چھو جاؤ. اچھا سپوز لگی ہے پھر ہمارے پاس ان کا فیڈر, اور اگر ہے تو تم ان کی نینی ہو, کیا ہو؟ سارے پروگرام تو بعد نصیر بھائی سڑک تے لے کے مانگ رہا ہے. جی جناب. میرا گانا نصیر بھائی سے یہ ہے. میرا نشانہ بھائی صاحب دیکھے زمانہ بھائی صاحب. یہ کیا ہے؟ پیر پہ چیچاؤ بھائی صاحب, بچ کے نہ کوئی جائے, بچ کے نہ کوئی جائے. میاں صاحب میرا نشانہ بھائی صاحب. کیا 50-50 یاد آ گیا. واہ جی واہ. جی آواز زبیدہ خانم کی, فلم کا نام ہے سرفروش. جی دامن سے لپٹ گیا دیوانہ, اب ہوش میں آنا مشکل ہے. تسی اپنے حساب نہ گھمائیے موئیے گاؤ. ایڈا سنجیدہ گانا گایا لگتا کوکی نو پیر بجے. خواتین حضرات, آج ہم موقع سے فائدہ اٹھاتے ہوئے زبیدہ خانم مرحومہ کو ٹریبیوٹ پیش کریں گے, اور ان کے کریڈٹ پر اس قدر لاتعداد گانے ہیں کہ ہم ایک ایک گانا اگر پک کرتے گئے تو شاید پورا سال گزر جائے لیکن ٹریبیوٹ کا حق ادا نہیں ہوگا. چنانچہ ہم نے ایک میڈلے ترتیب دیا ہے ان کے سپر ہٹ گانوں میں سے, صرف ایک چھوٹا سا سیگمنٹ جو یوں سمجھیے کہ آٹے میں نمک کے برابر ہے. آپ کے برابر بیٹھے عبداللہ ابراہیمی صاحب سے, آپ تشریف لائے مسلم باغ سے. 1979 میں روس کے افغانستان پر قابض ہو جانے کے بعد افغان مہاجرین افغانستان سے جوک در جوک پاکستان میں داخل ہونے لگے. 30 لاکھ سے زائد لوگ پاکستان میں آ کر مہاجر کیمپس میں آباد ہو گئے. ان کیمپس میں تعلیم تو دور کی بات, روزمرہ کی سہولیات بھی ناپید ہیں. یہ لوگ جلد ہی معاشرتی برائیوں کا شکار ہونے لگے. ایسے میں تعلیم ہی ایک ایسا ذریعہ ہے جو ان لوگوں کو باشعور اور قانون پسند شہری بنا سکتی ہے.
عبداللہ ابراہیمی نے اس بات کا بیڑا اٹھایا. عبداللہ مسلم باغ کے مہاجر کیمپ میں پچھلے 20 سالوں سے بچوں کو تعلیم دے رہے ہیں. ہجرت تو تکلیف ہے، اسی کا اثر ہماری تعلیم پر، ہماری صحت پر، ہماری زندگی میں ہر شعبے میں تاثیر پڑتی ہے. ان مشکلات کے باوجود عبداللہ اپنے فرائض انجام دیتے رہے اور وہ مستقبل میں پرعزم ہیں. عبداللہ، ہم آپ کو سلام پیش کرتے ہیں. میں آپ سے پوچھنا چاہوں گا کہ ایک مہاجر کیمپ میں ایجوکیشن کے حوالے سے، تعلیم کے حوالے سے کیا کیا مشکلات کا سامنا کرنا پڑتا ہے؟ تعلیم کے حوالے سے تو جیسا جناب آپ نے کہا کہ ہم ایک بہت غربت کی حالت میں زندگی کرتا ہوں، اور اس پر بھی ہم فخر کرتا ہوں کہ ہم ہجرت کیا، نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنت ادا کیا یہ، اور اسی دوران میں ادھر تو لوگ بہت غریب ہیں، بچے کام پر جاتے ہیں، جب کام پر نہیں جائے گا اور کچھ کمانا بھی ضروری ہے، کھانے پینے اور دوسری چیزوں کے لیے. یعنی آپ کی گفتگو سے مجھے یہ بات سمجھ میں آتی ہے کہ بنیادی پرابلم جو ہے وہ غربت ہے. یعنی وہ بیچارہ، اسے پڑھنا بھی پڑتا ہے اور اسے اپنے لیونگ بھی کمانی پڑتی ہے. سجیسٹ کریں کہ ہمیں کیا کرنا چاہیے کہ آپ جس میں آپ کا فائدہ ہو جائے. آپ ہمارے کیمپوں میں یہ بھی مشکل ہے، ایک پرابلم ہے کہ 10ویں سے آگے تو کلاسز تو نہیں ہوتا ہے، اور وہاں پر بجلی کا کوئی بندوبست، بجلی تو ہے نہیں، حتیٰ پانی کا بھی بہت کیا ہے پرابلم ہے. ایسا ٹائم بھی ہوتا کہ یعنی پانی کی قلت کی وجہ سے صرف پینے کے پانی لانے کے لیے بچے غیر حاضر ہوتے ہیں، نہیں آ سکتے کہ اس نے پانی کی ترسیل کرنی ہوتی ہے. ٹیچرز کی کمی ہے، اس میں کوئی شک نہیں. وسائل کم ہیں، انفراسٹرکچر نہ ہونے کے مترادف ہے. پھر پاکستان کا ایک اور ترا امتیاز جس میں صرف نائجیریا ہمیں بیٹ کرتا ہے کہ آؤٹ آف سکول بچوں کی تعداد میں ہم سر فہرست ہیں. ہمیں صرف تھوڑے سے مارجن سے نائجیریا بیٹ کرتا ہے. سر کل کتنے بچے ہیں جو اسکول سے باہر ہیں؟ 2.5 کروڑ بچہ اسکول سے باہر ہے. لیکن آپ نے کوئی ایک چیز محسوس کی ہے کہ ایجوکیشن کا شوق بڑھتا چلا جا رہا ہے. ینگسٹرز کے اندر وہ ایک موم بتی جو ہے تعلیم کی وہ جلا دی ہے، اور آپ کو ماننا پڑے گا کہ وہ میڈیا نے جلائی ہے. میاں صاحب نو کیوں کٹ رہے ہیں؟ کوئی سلپ چو کیچ پڑیا انہوں نے یا بجری دا ٹرک لا کے آئے ہو تم؟ بات سنو. ویسے واقعی میں صاحب آپ کو یہ کیوں ہر وقت دباتا رہتا؟ دیکھیے اس کو چھوڑیے، اگر انہوں نے اب میری بات کے اندر کسی طرح کی کوئی جگت لگائی تو میں آپ کے اوپر ہرجانہ کر دوں گا. میرے اوپر ہرجانہ خام کا کر دیں گے؟ میں نے کیا کیا؟ آپ کی موجودگی میں وہ بکواس کیے جا رہے ہیں اور آپ یہاں دوڑے لگا کے انہوں نے چھوارے جو پانی پاتا ہے یا تھوڑیاں کناتا گلیاں کرتی ہیں. یہ دیکھیں یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ مجھے نہیں، ذرا سوچئے. مجھے نہیں پتا کیا. مجھے بتائیے اب اگر میں ہرجانہ نہ کروں تو کیا کروں؟ میاں صاحب کیا آپ کو ہرجانہ پڑی ہوئی ہے؟ کوئی اور بات کرتے ہیں؟ ہر 6 مہینے بعد اسے ہرجانہ کرنا. یہ دیکھیں اس نے تو بکواس کی، یا آپ کا اتنی زور سے میں ہرجانے پہ ہنسا ہوں. ایک بڑا مشہور ہرجانہ آج کل ایک شوہر نے، ایک چائنیز شوہر نے اپنی بیوی پر ہرجانے کا دعویٰ کر رکھا ہے. خواتین حضرات بڑی دلچسپ خبر ہے. وہ کہتا ہے کہ اس نے بڑے بدصورت بچے پیدا کیے ہیں. جی ہاں، اور عدالت نے اس کو سپورٹ کیا کہ بظاہر وہ خاتون بڑی خوبصورت ہے لیکن بچے انتہائی بدصورت ہیں. اور پتہ ہے کیا عقدہ کھلا ہے؟ کہ شادی سے پہلے یہ عورت باقاعدہ بدصورت تھی. اس شخص کو دھوکہ دینے کے لیے اس نے پلاسٹک سرجری کرائی، لیکن بچے اس کے ویسے ہی پیدا ہوئے جیسی وہ تھی. کیم تو نا چاچی بھی آئی ہوئے سر انہوں پہلے بچے تھے یقین نہیں آیا. انہوں بھی 4-5 بچیاں تو بعد ہوش آئی. 4-5 نہیں ہے اس کے بچے. کتنے ہیں؟ مجھے نہیں پتا. ویسے تو چائنا میں دوسرا بچہ ہی نہیں پیدا کیا جا سکتا، ایک ہی بچہ ہوتا ہے. کیوں سر؟ وہاں پہ قانون ہے، انہوں نے آبادی کو کنٹرول اسی طرح کیا. آپ جرمانہ پے کر کے دوسرا بچہ پیدا کر سکتے ہیں. یہ چنگا قانون ہے. وہ تو یہی دفتر کھول رہا.
اصل جو لڑکی انجلینا جولی ورگی سی تے بچہ کرس گیل لڑکا پیدا ہو گیا. کرس گیل بہت خوبصورت آدمی ہے. ہاں جی ویسٹ انڈیز کے حساب نال. یہ کیا بات ہے؟ انہاں جو سب تو سونا ہوئی بڑے بڑے خوبصورت ویسٹ انڈینز پیدا ہوئے ہیں, ایسے ایسے حسین کرکٹرز. سر حسین تو مراد جی تہاڈی کرس گیل ہے تے پھر میرے نال رابرٹ ڈی نیرو بیٹھا ہے تے میرے نال بریڈ پٹ بیٹھا ہے. یہ تو سر حکیم بہت بچ گیا کہ پاکستان چ رہندا ہے. سر انہوں تو کئی باری پھانسی کی سزا ہونی سی. وہ کیوں؟ یہ بچے بڑے نے. ہاتھی کنا خطرناک جانور سر. یہ 2 بچے صرف جنگل چ گئے نے, ادو دا ہاتھی پونکن ڈیا. پونک رہا کہتا تھن پونک رہا انہوں واپس چڈ آؤ. 2 بچے تھے اڑتے اڑتے افغانستان چلے گئے سی. تو وہاں کیا کرتے؟ اتنے بمب ویچتے اور ڈی سی او لگے. بڑے بچے نے, اللہ معافی دے. انہیں مکان شفٹ کرنا ہوئے نا 5 ٹرک لگتے ہیں کسی ایک بچے کا 4 سامان دے. نہیں ایک سامان دا ہوندا ہے 4 بچیاں دے. اس تو باوجود بھی سر کچھ بچے رہ جاندے نے پیچھے. نہیں تو جو پیچھے رہ جاتے ہیں وہ کدھر جاتے ہیں؟ وہ بچوں کو جھگڑا ہی نکل جانے کی اڑ جانے. تو حضرات آج کے شو کا وقت ختم ہوا. آپ سے ملاقات ہوگی انشاءاللہ اپنی روٹین ٹرانسمیشن میں. اجازت دیجیے, اللہ حافظ.